السلام علیکم ویور، میں ہوں محمد کاشی، آپ دیکھ رہے ہیں میرا یوٹیوب چینل محمد کاشی سرائیکی ولاگ۔ تے بسم اللہ پڑھ تے ولاگ کرینے سٹارٹ۔ یعنی کہ جلدی جلدی سبسکرائب کر گھنے، ولاگ تے کرینے سٹارٹ۔ تے تساں بھائی سارے ٹھیک ٹھاک ہوسو۔ تے اسے میں اپݨے گھر کھڑا ہاں تے میں کہ اڄ دا ولاگ اتھوں گھروں سٹارٹ کریندے سے۔ تے کیوں نہ جی گھر دے وچ کل آؤں، کل دی ویڈیو چ میں گھر کائنی ڳیا۔ تے اڄ دی ویڈیو تے میں گھر کھڑا تے انشاءاللہ جیڑھا نا اڄ دا ٻاہر دا ماحول تے جیڑھا اساں نال اڄ سین تھیسی او تساں نال ضرور شیئر کریسوں۔ تے جیڑھا بھائی ساݙے چینل تے نواں ہے تاں ساݙے چینل کوں سبسکرائب کیتی ونڄے تے ولا ملسوں ٻاہر ڄل تے۔ حالی تاں گھر توں تاں میں آ ڳیا ہݨ ٻاہر، ݙیکھدے سے اڳے تے ماحول۔ ویور، اے جیڑھی نا، اے پاݨی والی ٹینکی ہے، پاݨی والی ٹینکی ہے پئی تے اساں بھر آئے سے، تہاکوں پتہ ہے ساݙی نہر ساݙے کولوں اتھوں کافی دور تھی ویندی ہے، 1 کلومیٹر تے 1.5 کلومیٹر تے ہے پئی۔ تے اساں اتھوں بھر آئے سے تے پاݨی ہے کائنا ہئی تے اس وجہ توں۔ موسم ماشاءاللہ ݙیکھ سڳدے ہو ٹھیک ہے۔ اڄ جھڑ شڑ کائنی آلی۔ ݙو ݙینہہ پہلے ہک بارش آئی تے او اتھاں سامݨے ہک پاݨی دا تالاب بݨیا کھڑے۔ ݙو توں ترے ݙینہہ تھی ڳئے ہن، لیکن ویور بارش ٻہوں زیادہ آئی ہے۔ بارش اتنا بارش ہے کہ سارے کنے والی اے وی فل بھرے کھڑے ہن۔ میں یار اے چک لو ٻاہر نکتا وینداں تے میں کہیا کیوں نہ کوئی ماحول ݙیکھوں، کوئی سین، کوئی چنڳا ویڈیو دا کروں۔ ویور ولا وی ساکوں حالی سین تاں کوئی نہیں لبھدا پیا، لیکن حالی فی الحال تاں تساں واسطے اساں ویڈیو اپلوڈ بݨیندے ویندوں۔ تے اے ڳلی توں اساں واپس آ ڳئے سے، لیکن حالی ساکوں کوئی ماحول کائنی لبھیا تے نہ ہی ساکوں کوئی سین ملیا۔ انشاءاللہ ولا وی ودوں تے اساں ویڈیو بݨاوݨی۔ ایسا اے ساری کپاہ چݨیندی پئی ہے تے اے سارے مہمان ٻیٹھے ہن، ݙیکھ سڳدے ہو تساں۔ اساں انہاں کولوں کجھ فنی سوالات دے جواب پچھدوں۔ کیا حال ہے سائیں؟ How are you? اوئے، اڄ انہیں ݙینہاں میݙی لڑی پئی کھڑی ہے۔ اے ݙوہیں ݙیکھ سڳدو، اساں ہک نکڑے جیہے کھٹڑی تے ٻیٹھوں۔ تے اڄ ساݙی انہیں نال لڑی ہے۔ ݙسا میکوں توں کیا کریندی کھڑیں؟ ݙسا۔ او، ݙیکھ ویور، اے توں لڑدے ہن، میݙے نال لڑدے ہن۔ حالی تاں میں گھر ٻیٹھا تے ڄلدے سے اور اپݨی زمین تے انہیں کول پتہ کریندے سے، کوئی پاݨی دی یا کوئی چاہ بݨاوݨی ہووے تاں بݨواؤں۔ تے چوݨیاں سارے پاسے لڳیاں کھڑے ہن تے ماشاءاللہ ہک وار اساں چوݨا گھدے سے تے او کل میں تہاکوں ݙسیا ہم کہ چاچا میرے ہوݨی ڳئے ہن اپݨا منڈی تے میں انہیں دے نال ونڄݨا چاہندا ہم تے لیکن میں ویڈیو بݨیندا ودا ہم تے انہیں کوں نی پتہ لڳیا جو کاشف کتھ ودے۔ تے بس ولا ہݨ انشاءاللہ اساں اے ویڈیو دے وچ تاں کپاہ چݨیسوں۔ انشاءاللہ اساں اڳلی چکر اساں منڈی ڳیوسے تاں ولا میں وی نال ویساں۔ تساں کوں اتھوں منڈی دا ساری اتھوں خانپور منڈی دا وزٹ وی ضرور کریسوں۔ اے ویور، اے ݙیکھ سڳدو ݙو جہاز ویندے پئے ہن، اے ݙیکھ سڳدو چھوٹے چھوٹے۔ تے اے کیا بلا ہن؟ آ ݙو جہاز ویور ویندے پئے ہن، اڳوں پچھوں کٹھے ویندے پئے ہن۔ ݙیکھ سڳدو ویور، تہاکوں آواز وی آندی پئی ہوسی۔ تے اے ݙیکھ سڳدو، ہک اے ویندا پئے، ہک ایندے اڳوں ول کے جھوڑ ودے۔ اے ݙیکھ سڳدو ویور۔ میں اپݨے خیال دے وچ ٻیٹھا ہامی چا تے ایویں آواز آئی ہے زور دی، تے میں ادھر کہیں نکل ڳئے تے ویور میں ݙٹھا تے ݙو جہاز ویندے پئے ہن۔ خیر کرے، لیکن اے ہن جنگی جہاز، ݙیکھ سڳدو تساں، او ویندے پئے ہن، لیکن ہتھ میرے کولوں جیڑھے نا غائب تھی ڳئے ہن۔ پاݨی دی بالٹی میں بھر آیا تے ٻکریاں کوں پلا گھدم۔ تے ویور، اڄ اساں ہݨ فنی ٹیوب بݨیندے پئے سے تے میری ٹیم آوݨ والی ہے، چھوکرے ݙو ترے میں سݙیم تے او آوݨ والے ہن تے ولا تساں کوں انہیں دے نال وی ملویندے سے۔ تے ݙیکھو تساں کیڑھے اساݙے نال فنی اڄ ٹک ٹاک بݨیندے ہن۔ ٹک ٹاکر سارے آ ڳئے ہن، اے ٹیم ہے ساݙی۔ السلام علیکم سائیں۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سائیں؟ ٹھیک۔ ٹھیک ہو؟ ناں ݙسو سائیں۔ محمد الیاس۔ ٹھیک ہے۔ او سائیں، کیا حال ہے؟ السلام، وعلیکم السلام سائیں۔ ٹھیک ہو؟ ٹھیک ہے، اللہ دا شکر ہے۔ ناں ݙسو سائیں۔ عدنان۔ عدنان سیٹھ۔ جی ہاں سائیں۔ اچھا، تے اڄ آپاں کیا بݨیندے پئے سائیں؟ ٹک ٹاک سائیں۔ فنی ویڈیو، فنی ویڈیو بݨیندے پیوں۔ جی ہاں سائیں۔ چلو، تے دوستیں کوں آکھ ݙینا ساݙی ویڈیو تساں ٹک ٹاک تے ݙیکھ سڳدو۔ اچھا، میرے پیارے دوستو، ساݙی ویڈیو تساں ٹک ٹاک تے ݙیکھ سڳدو، ساݙا چینل سبسکرائب کر سڳدو۔ Thank you, thank you سائیں، شکریہ۔ اساں ویڈیو بݨا کے ݙیسے تے میں ہݨ منہ ہتھ دھونا، تیاری کرنا تے ولا ملدے سے۔ ٹائم تھیندا پئے 3 دا تے میں ہݨ اٹھیا تے ماشاءاللہ ٹھڈی ٹھڈی ہوا تے پیارا جیہا ٹھڈا جیہا موسم بݨیا کھڑے۔ تے میں ویڈیو تے سم پیا ہامی۔ تہاکوں ݙکھاواں، بیک گراؤنڈ کر تے ݙکھاواں، پچھے بیک کیمرہ کر تے۔ ݙیکھ سڳدو ویور، ماشاءاللہ اڄ ٹھڈا ٹھڈا ݙینہہ بݨیا کھڑے۔ ویور، ٹھڈی ٹھڈی ہوا تے اے ٹائم the ہے۔ چلو ویور، پچھے ݙیہدے پئے حاجی صاحب دی دکان ہے تے میں ستا ہوئے اٹھاں تے میرے دوست دی کال ہے کہ یار میں گاݙی دا پھیرا بھراوݨا ہے ریت دا۔ اساݙے توں 1، 1.5 کلومیٹر تے ریت ہے پئی، تے او بھرݨی ہے۔ تے توں اساݙے نال جُل تے ساݙی ویڈیو وی بݨاویں تے تہاکوں اتھوں دا وی ماحول ݙکھیسوں تے او ݙکھیسوں تہاکوں نیکسٹ ویڈیو دے وچ۔ ٹھیک ہے نا، ہیں ویڈیو دا اینڈ۔ تے امید کرینداں تساں سارے دوستاں کوں ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ جے ساݙی اڳلی ویڈیو تساں ݙیکھݨ چاہندے ہو تاں ساݙے چینل تے کل تساں کوں مل ویسی۔ تے ٹھیک ہے نا، ہیں ویڈیو دا اینڈ۔ تے امید کرینداں تساں دوستاں کوں ساݙی ویڈیو اچھی لڳی ہے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ اور آویسوں نئی ویڈیو دے نال، تب تک کے لیے اللہ حافظ۔